سلام كبرات تخاتلتي خميس أن يحكم متقعتي درون أب تقرأ تفسيم الله تحلقتي صواب مسألة تابع للسفيلاوين تفسم متقعتي درون دو قبل الناس أوعن كلو أب ورا رايان سمين معرابن متقعتي درون تفسيم الله حبر وحيل السودان أب تقادو بليبيا نحلتا تقطف دقا فاري سيف خبير سعرت بمبساح أصوارن مخاين كم زمارخة تفليتهم سرعت بلصقنا بمنجد أمباسادر أمريكان نبر سب سلطان إيوهاجين أبيلو أبلع لتقراي دبلوماسي شرحن مفصامي سعر كم زولو تجلسهم أب منجو إثيوبيان جبسن زولو نايماي بوليتيكا مسحاب ناجرد أبز خدر زولو أوان إثيوبيان جبسي بمجزأة ويات حاسبات خصص الله أب زلمبسا استخدم تاريخي يركب نبرتي وردا قولوا مخدان زلمبسا نمس كاب إيرتراز مسؤ نبرتي سنعفى بحبار بمخن بعد ماريا أخبيرهم تبهلهم نايزو من خالو زرزر معبالتات قربيو صعبنا محبر سبع نعلم نخاوي حقي بمتحاز قابل علي سيفيلاوين تكالات النبرتي كتما مقالة زبزح زولو متقعتي درون ايرن دو كبل زغطي خقبري قبا كبلو تحلقتي سواء مسلا سيفيل محبر سبب تقراي صويعم نتي تمرت قابل علي نسوهان زيقاتها زبزح زولو متقعتي درون نفرتن دو كبل ابز غربو صويعيتو زقلسم نتي تمرت نتي عسد 4 حاسة 2018 عام تمرت باقواصرا جئز قابل علي سيفيلاوين نبرت كتما مقالة زبزح متقعتي درون نفرتنا عبرتيعو كم زخونا دحر مقلاص نخلهم قديات ملون قلطفون فوسي كم زمنا قليص الله اتي ابل علي نصوحان زيغاتا زفصم متقعتي درون نفرتن نتي مسرتاوي متكلات عالم الخاوي حقي سبع مساله زتحس مخانو دما اسميرو قليص يزلام زخون يخون وتادرا متقعتي سيفيلات كاب عطوات سيفيلاوي نبرتات دما كاب وتادرا علامات كلم بر ابل علي سيفيلاتن ناي سيفيل نبرتاتن غدات كبصح كم زي قبا اب عالم الخاوي حقي سبع مسالات بقلص يسفيرو كم زركب تقيسيم سلازوخنا دما محبرسب عالم نزيب منجس إثيوبيان عالم الخاوي حقي بمتحاز قبل على السفيلات تكالات نبرتي كتما مقالة زبصح زولو متقعتي درونن ايرن دو كبل سقطه قبر نصوع كبل اب مجلس يتقيسلهم اتي علامه وتادراو علامه كم زيخونه انت دا تفليتو سفيلات زي مغدا تبايلو اتي متقعتي ناي مسرح وي دما ناي ملاي كله زكال حقتات كوسر كم زغبا ابتي نصوحان وغنا زلو ودما متقعتي كيغبر عالم الخاوي حقي سبع مسلات زدنج كم زخونن ناي مخبارن نسفيلات ناي مكلخلن غبو كواص كم زغبا اتي حق وسو كم زدنج دما حبيرم تكال تمرت حلقتي سبع مسلا سفيل محبرسب تግራይ حلوا دحنتن كبرن سفيلات لعلي بوليتيكان وتادراون ربحتا سلازخونه اب لعلي سفيلاتن نبرتاتن زبصح زولو استفلالي وتادراو متقعتات بقولط فتطو كبل يغبا كبل دما حبيرلهم خونات نخبيت تحت سبع مسلات مسنكال سنه لبنا يغدات سبع حدغا زغادد بمخونو تقدستي اكلات زلوون فلليات بسلاماوي بوليتيكاوي لزب كفتحو تمرت حلقتي سبع مسلات تግራይ صاوعي تقريبو زلام نابت خالاي زينا سغاغرنا لنا حبر وحيل السودان ابتغادو بليبيا خبير عنوت كم زبصح تغليصوم مشارختي سراو السودان ابتي مس ليبيا دارفورن زداو سميناوي براهاتات نحنتي قصلا قلطو حيلتات دغب بمعناو 10 مخاين مسارحات سبع بنفرتي كم زمارخو ب 23 حس 2026 اب مجلسهم حبير مالهم اتي اب غن سراو السودان ناي كبابي ملشا زواغو زلو عطوات غجلتات دارفور زتبالو حبر وحيلي اتججت اكل نايتي كاب ليبيا اصورات ندادن زرغاح مسمرات قربن مقراز تغبرت صعري مخانو نمفلات تخايل كم زولون ابزو قداي زي ابستوها بمجلس سراوي السودان كيدان 49 ناي وغ مخاين كم زعنوا دحر مجلس دما حنت ندادي زعنت كينترون 30 ناي سرحيت مخاين كم زمارخون قليصلهم سبعة واقعات حالتات قلطف دقف دمان حالتا سراوي السودان إيدهم كم زهبون تقليصلهم اتي مجلس وسو كم زحبرو حدا ميجر حاويسو 4 حبرا حالتات كم زقتلون حبيرهم سراوي السودان مبرق ليبيا مس معراب السودان زرغ متحلل في مسمر نمحاز ابز حلف ورحي ناب القنا حاويسو ناب رحو زباطات برخا سمين زوبا دارفوري قسقس كم زولن مفلات تقايلين زغم زيلون هالو سرعات بلصقنا بخلته منقدات ابيلو ابل علي تግራይ ዲፕሎማሲያዊ ጽقطين محداري فتن كم زوله تغليصوم اتحاد بنبرنا هو دغ امرار حسب سلطانات ابيلو ابل علي تግራይና ዲፕሎማሲ ወፍሪ በመካድ አብ ውሽጢ ጥምረት ጥርጣረን መፍጣርን ጻዓርታት ይገብር ዋላ ኳንታ ሃልወ በመድሕነት ሕወሓት ብዝተዋሃ በጽኑዕ ግብር መልስግና እዚ ጻዓር እዚ በሓደ ወገን ስርዓት ብልጽግና ክሰርሕ ከም ዘይኽእል ይስተገለጸ እቲ ኻልኣይ ግና ሓደገኛ ዝበሃለሉ ዘሎ በመንገዲ ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ኤርቨን ማሲንጋ አቢሉ ዝካየድ ዘሎ ናይ ሸርሒ መበገሲ ዝሓዘለ ዲፕሎማሲያዊ ጻዓርታት سرعت بلصقنا دما اتحاد انتخون اتخالاي دبلوماسي شرح سرعت بلصقنا دما حدغኛ علامات زحازه بعل قلته مصوتي كارتا كم زخونه يغلصللهم اتحاد منግስት ትግራይ ዘዳለውም ጠለባት ከማሉሉ ናብ ስምዕነት ፕሪቶሪያ ከመለሰሓት በዚ ኻሊ ወገን ደማ ስምዕነት እንተመጽዩ اب مونغو تግራይና ኤርትራና ሓዊሱ ካልኦት ሓይልታት ዝተፈጠረ ጥምረት ክፈርስ ዝብሎ እንትኸውን እቲ ኻልኣይ ግን ብወገን ትግራይ ዝድለዩ ኩሎም ቅድመ ኩነታት ተማሊኦም እንዳሃለው ትግራይ ንሰላም ድልውቲ እንተዘይኮይና ግን ኣሜሪካ ኣብ ልዕሊ ትግራይ ጸቕጢ ተሓድሩሉ ባይታ ንምፍጣርን መሪሕነት ትግራይ ኣብ መንቆርቆሮ ንምእታው ዝዓለመ ሓደገኛ ምንቅስቃስ ምዃኑ ይግለጽ ኣሎም
ብፍላይ ድማ ይብሉ ተንተንቲ ፖለቲካ ትግራይ ንዝቀረበላ መማረፂ ሰላም እንተዚ ተቀቢላቶ ማለት እውን ስርዓት ብልጽግና ኣይኣምንን ብዝብል ምንቅስቃስን ተቐፂላ ኣሜሪካ ብመንገዲ ኤርቪን ማሲንጋ ቢላ ብወገን ትግራይ ዘሎ ሓይሊ ናይ ፀረ ሰላም ሓይሊ ኢላ ክትኽሰስ ካብዚ ብምቕጻል እውን ሓይልታት ትግራይ ኣጽዋር ኣብ ልዕሊ ዘቕርቡ ሓይልታት ድማ ማዕቐብ ብምግባር ኣብ ልዕሊ ትግራይ ጽልዋ ዝሕድሩ ስጉምታት ክትወስድ ትኽእል እያ ዝብሉ ግምታት ይንጸባረቑ እዮም ዘሎም። ይኹን እምበር ኣብዚ ሕዚ እዋን ስርዓት ብልጽግና ዝኽተሎ ዘሎ ሓደገኛ ፖለቲካ ሸርሒ ኮይኑ ቀጻሊ ህልውናን ድሕነትን ህዝቢ ትግራይ መሰረት ዝገበረ ውሳነ ካብ መንግስቲ ትግራይ ተወሲኑ ከም ዘሎ ይግለጽ ኣሎ። ኤርቪን ማሲንጋ ይኹን ነባራ ሰብ ስልጣናት ይህወደግ ብስርዓት ብልጽግና ተሓንጊጦም ዝመፁ ናይ ዲፕሎማሲያዊ ሸርሒ ማይ ንማይ ክተርፍ ብምግባር መሪሕነት ሕወሓት ታሪካዊ ውሳነ ከም ዝሕለፈ ይግለጽ ኣሎ። ብወገን ኣሜሪካ ክመጽእ ዝኽእል ዲፕሎማሲያዊ ፀቕጥታት ድማ ብዝተፈላለየ ዲፕሎማሲያዊ ቃልሲ ንምምካት ከም ዝተወሰነ ንምፍላጥ ተኻኢሉ እዩ። ክቡራት ተኸታተልቲ ሕዚ በፅሕና ሰበር ዜና ናባኹም ክነብል ፍትዋት ተኸታተልቲ ስርዓት ብልጽግና ኣብ ዝተፈላለዩ ካብታት ድሕሪ ሰዓት ከካይድ ድሕሪ ምርፋድ ኣብ ወረዳ ራያ ዓዘቦ ጣብያ ገነት ደብዳብ ድሮን ከም ዘካየደ ተገሊጹሎም። እቲ ደብዳብ ድሮን ኣብ መንደራት ሓረስቶት ከም ዝተኻየደ እውን ዝበፅሕና ሓበሬታ የመላኽት። ኣብ ዝሓለፈ ኣብ ናይ ሲቪላት ማሕበረሰብ ደብዳብ ዝፈጸመ ስርዓት ኣብይ ኣሕመድ ሎሚ እውን ብተመሳሳሊ ኣብ ናይ ሲቪል ናይ ገጠር ቦታ መጥቃዕቲ ድሮን ከም ዘካየደ ንምፍላጥ ተኻኢሉሎም። በቲ ሎም መዓልቲ ዝተፈጸመ ደብዳብ መሰረት ኣብ ልዕሊ ሰብን ንብረትን ጉድኣት ስለምብፅሑ ዝምልከት ዝርዝር ሓበሬታ ክሳብ ሕዚ ኣይበፅሕናን እዩ ዘሎ። ከም ዝፍለጥ ሕዚ ዝበፅሑና ዘሎ ሓበሬታታት ከም ዘመላኽቱ ስርዓት ብልጽግና ኣብ ዞባ ደቡብ ትግራይ፣ ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ፣ ዞባ ምብራቕን ትግራይ ሰፊሕ ናይ ድሮን ዳህሳስ የካይድ ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉሎም። ዘይተረጋገፀ ሓበሬታ ዋላ እኳ እንተኾነ ኣብ እንዳባጉና ኣብ ውሽጢ ከተማ መጥቃዕቲ ድሮን ከም ዝፈጸመ እውን ሕዚ ዝበፅሕና ሓበሬታ ይመላኽት። እቲ እንዳባጉና ተፈጺሙ ዝተባሃለ መጥቃዕቲ ድሮን ዘመልከተ ሓበሬታ ግን ተወሳኺ ጭቡጥ መረዳእታን ምርካብ ጻዕርታት ብምግባር ኣብ ናይ ምሸት ምድላዋትና ዝርዝር ሓበሬታ ናባኹም ክነብል ኢና። ኣብ ወረዳ ራያ ዓዘቦ ዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ዘመልከተ ሓበሬታ እውን እንታይ ዓይነት ጉዳት ከም ዝበፅሐ ዝጥመት ሓበሬታ እውን ብተመሳሳሊ ወፂኡ ዘሎ። ዝኽበርኩም ፍትዋት ተኸታተልትና ብፍላይ ድማ ኣብዞም ብተደጋጋሚ ዳህሳሳት ድሮን ዝካየደሎም ዘሎ ብዞባታት ትግራይ ትርከቡ ኣባላት ሰራዊት ምክልኻል ትግራይ ካብ መጥቃዕቲ ድሮን ርእስኩም ክትከላኸሉ ኣድላይ ዘበለ ቅድመ ምጥንቃቕ ክትገብሩ ዕለታዊ መልእኽትና እዩ። ትማሊ ቀፂሉ ኣብ ዛላምበሳ ብኣሽሓ ዝቑፀራ ተጋሩን ኤርትራውያንን ደቂ ኣንስትዮ ብሓባር በዓል ማርያ ከም ዘኽበራ ተገሊጹ። እዚ ርክብ እዚ ሃይማኖታዊ ጥራሕ ከም ዘይነበረን ኣብቲ ዋዕላ ምሕዳር ዞባ ምብራቕ ትግራይ ተረኺቡ ከም ዝገለጾ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ተፈጢሩ ዘሎ ጽምዶ ናብ ወታደራዊ ምሕዝነት ይዓርግ ከም ዘሎ ድሕሪ ምግላጽ ሓበራዊ ጸላኢ ተጓኒፉ ብሓባር ክንምክት ግድን ይኸውን ክብል ድማ መልእኽቲ ሕወሓት እዩ መሓላሊፉ ዘሎ። ነቲ ካብ ኣዲስ ኣበባ ዝመጽእ ዘሎ ጸቕጢ ዝምክት ሓድሽ ግንባር ይፍጠር ምህላው ድማ ኣንፊቱሎም። ኣብቲ ኣብ ከተማ ዛላምበሳ ዝተኻየደ ጽምብል ካብ ሃገረ ኤርትራ ንስ ዞባ ሰንዓፈ ዝመጹ ኣሽሓት ኤርትራውያን ካብ ወረዳ ጉሎ ምኽዳ ዝተኣከቡ ተጋሩ ተረኺቦም እዮም። ምክትል ዋና ማሕዳሪ ዞባ ምብራቕ ትግራይ ኣይተ ሃይላይ ገብረ ማርያም ኣብ ዘስሙዕ መደረ እቲ ቅድም ክብል ተጀሚሩ ሕዚ እውን ዝቕጽል ዘሎ ጽምዶ ዕላምኡ ሰላምን ልምዓትን ምርጋጽ ምዃኑ ይዝገልጽ። ይኹን እምበር ሓበራዊ ሓደጋን ጸላእትን እንተጓኒፎም ሓቢርና ክንምክት ግድን እዩ ዝብል ወታደራዊ ትሕዝቶ ዘለዎ መልእኽቲ ግን ኣመሓላሊፉ እዩ። ሃይላይ ወስሑ ከም ሓበሮ ብፍቕርን ሰናያን ክልቲኦም ህዝብታት ጓሂ ስምዑ ኣካል እንተሃልዩ ንሱ ደላይ ሰላም ዘይኾነስ ኣብ ህውከትን ዕግርግርን ዝነብር ጥራሕ ይክብል እዩ ተዛሪቡ ዘላም። ኣብቲ መድረኽ ዝተረኸባ ተጋሩን ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ጽልኢ መኻንያ ፍቕሪ ግን ወላድያ ብምባል እቲ ን10 ዓመታት ብስንኪ ፖለቲካዊ ፍሕፍሕ ዝተኸፈለ ዋጋ ይኣክል ክብላ ድምፀን ኣስሚዐን እየን። እቲ ኣብ ከተማ ዛላምበሳ ዝተረእየ ድንበር ዘለል ርክብ ካብ በተራ ሃይማኖታዊ በዓልነት ወፂኡ ኣብ መንጎ መቐለን ኣስመራን ዝፍጠር ዘሎ ሓድሽ ወታደራውን ፖለቲካውን ኪዳን ዘቃልዕ ምዃኑ ይግለጽ።